مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. طلب مني العديد منكم أن أضع جمل بالأمر، كيف يأمرون يذهبون في فرنسا إلى دكان أو مثلا ولا يعرفون كيف يأمرون شخص ما أن يعطيهم شيء أو أن يفعل شيء. إذن سنحاول جميعا تركيب جمل باستعمال les adjectifs démonstratifs أي صفات الإشارة. إذا هذا الدرس ضمن قائمة تكلم باللغة الفرنسية، الجمل المتداولة كثيرا في الفرنسية، الدرس 22. إذا قبل أن أمر إلى دروس الاحتراف لابد لكم أن تتكلموا باللغة الفرنسية، لأنني سأمر بعد أيام قلائل سأمر إلى دروس الاحتراف، فقد تابعوا معي هذه الدروس إلى الأخير لكي تستطيعوا التكلم باللغة الفرنسية. وأعيدوا الفيديو، حاول أن تعيدوا الفيديو. إذا تريد أن تقول لصاحب الدكان أو تريد سيدتي أن تقول لصاحب الدكان اعطيني هذا الدفتر أو اعطيني شيء ما. طبعا سنستعمل الفعل دوني. إذا دوني موا سو كايي أو سو ليفر أو أي شيء آخر، اعطيني هذا الدفتر. Donnez-moi ce cahier. Donnez-moi ce cahier. إذن donnez-moi تعني اعطوني، ولكن ستستعمل أسلوب الآداب مع صاحب الدكان. إذن donnez-moi ce cahier. Donnez-moi. يمكن أن نقول donne-moi. Donne-moi. Donne-moi ce cahier. أو donnez-moi كأسلوب للأدب إن كنا نتكلم مع شخص بصفة الجمع. الآن سأمر إلى خذ، اعطني أو خذ. إذا نقول خذ في الكثير من الأحيان. Prenez cet ascenseur مثلا. التقيت شخص ما في باب العمارة وتريد أن تقول له خذ المصعد، اصعد بالمصعد. Prenez، نقول prenez cet ascenseur. خذوا أو اصعدوا، أو نقول للشخص بأسلوب الاحترام خذ أو اصعد. اصعدوا في هذا المصعد. إذن prenez cet ascenseur. إذن cet هي من صفات الإشارة، واستعملنا ت واحدة لأن ascenseur مسبوق بفويل أ. إذا كان أي اسم مسبوق بفويل كأ أو أش غير المنطقة كأم نقول cet homme avec ت واحدة. وفي الجملة الأولى donnez-moi ce cahier، إذا استعملنا ce cahier للمذكر. إذا ce للمذكر وسي للمذكر المسبوق بأ، أو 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 إي أو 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 إيغريك أو أش لغير المنطقة. إذن prenez cet ascenseur وتقرأ سي، ولكن لأنها التقت مع أنا نقول cet ascenseur. prenez cet ascenseur، خذوا أو اصعدوا في هذا المصعد. وأيضا إذا التقيت مع شخص وتريد أن تقول له افتح الباب ستقول ouvrez cette porte. افتحوا أو افتح بأسلوب الاحترام، نقول ouvre cette porte. افتح، ouvrez، افتحوا. ouvrez أو ouvre افتح، ouvrez افتحوا. cette هذا الباب، لا نقول هذه. set تعني هذه وتستعمل للمؤنث. la porte اسم مؤنث. إذا نقول هذا الباب ولا نقول هذه الباب في اللغة العربية. وفي اللغة الفرنسية la porte مؤنث، لذلك قلنا cette porte. إذا ouvrez cette porte أو ouvre moi la porte. افتح لي الباب، نقول ouvre-moi la porte. افتح لي الباب. ouvre-moi la porte، افتح لي الباب. إذا دققت الباب وقال لك من أنت، تقول له افتح لي الباب ouvre-moi la porte.
ouvre-moi la porte. دائما نستعمل الأمر. ouvrez-moi la porte. افتحوا لي الباب. أو ouvrez cette porte. افتحوا هذا الباب. ouvrez cette porte. إذا استعملنا الفعل ouvrir مصرف إلى l'impératif. الأمر ouvrir. إذا ouvrir يفتح مصرف إلى l'impératif أي الأمر. إذا ouvrez cette porte. افتحوا هذا الباب. نقول أيضا lisez cet article. اقرأ هذا المقال. article مسبوق بA لذلك استعملنا c'est avec un seul T. lisez اقرأ وهو الفعل lire مصرف إلى l'impératif lire. قلنا lisez cet article. lisez cet article. اقرأوا هذا المقال. أو نقول اقرأ هذا المقال بأسلوب الاحترام. أو نقول لي اقرأ لي. أو إذا أردنا أن نقول فلنقرأ نحن نأمر أنفسنا أنا وكريم وندى وفاطمة إذا نقول lisons cet article. فلنقرأ نحن هذا المقال. lisons cet article. فلنقرأ نحن هذا المقال. إذا نقول لي اقرأ. إذا قلت لك لي أو قلت لك لي فأنا أقول لك اقرأ. وإذا قلت لك lisez فأنا أقول لكم اقرأوا أنتم. اقرأوا lisez. وإذا قلت لكم lisons ONS فأنا أقول لكم اقرأوا أنتم. lisons, lisez. C'est la conjugaison du verbe lire à l'impératif. إذن استعملت أدوات الإشارة ce, cette و c'est avec un seul T. إذن لم أستعمل الجمع. استعملت هذا وهذه وهذا بالنسبة لي الأسماء المسبوقة ب voyelle. إذن سأستعمل هؤلاء مثلا. سأقول regardez ces photos. c'est إذن الجمع. إذن c'est لجمع المذكر والمؤنث. regardez ces photos. انظر هؤلاء الصور. أو بالمعنى الأصح انظروا إلى هؤلاء الصور أو إلى هذه الصور. نقول في اللغة العربية هذه واستعملت هؤلاء لكي تعرفوا أن سي تعني هؤلاء للجمع. إذن قلنا regardez. الفعل regarder مصرف إلى l'impératif إلى الأمر. نقول regarde سأضع بلون مختلف. regardons فلنشاهد نحن. regardez. إن أنا قلت regarde أي شاهد. regardons فلنشاهد نحن. regarde أأمرك أنت. regardons أأمرنا نحن أي أأمرنا أنا وكريم وأشخاص آخرين أكثر من 2. وregardez أي شاهدوا أنتم. أأمركم أنتم وليس أنتم. إذا لاحظوا في الأمر فقط نضيف و ONS و EZ. إذا في الأمر نضيف و ONS و EZ. إذا في الفعل donner قلنا donnons donner. إذا أضفنا فقط ONS EZ. don اعطي donne moi اعطيني.
donnons. فلنعطي donner. فلتعطوا. إذا donne-moi ce cahier. donnons. لا نقول donnons-moi ولكن أقول donnons-toi. فلنعطي له ce cahier أو donnons ce cahier. فلنعطي هذا الكتاب. donnez-moi أنتم أعطوني ce cahier. بالنسبة للفعل prendre نقول prends نضيف s. prenons فلنأخذ prenons أو prenez. prenez. إذا prends cet ascenseur. خذ هذا المصعد أو اصعد في المصعد. prenons cet ascenseur. فلنأخذ هذا المصعد. prenez cet ascenseur. فلتأخذوا هذا المصعد. ouvrez cette porte. افتحوا هذا الباب. ouvrez cette porte. إذا ouvre أو ouvrons أو ouvrez. إذا قمت بتصريف مجموعة من الأفعال إلى l'impératif أي الأمر. الآن سنتكلم عن ce. وقد استعملت ce و cette و c'est و c'est. إذا هناك من لا يفرق بينهما في التعليقات. ce تعني هذا ونستعمله للمذكر. ce cahier, ce livre, ce stylo, ce crayon. إذا للمذكر. cette نستعملها للمؤنث. cette porte, cette fenêtre, cette maison. cette porte هذا الباب. cette fenêtre هذه النافذة. cette maison هذا المنزل. إذا cette للمؤنث. إذا maison. une maison نقول une maison. إذا une maison أي منزل وهي مؤنث. c'est un nom féminin. أو نقول la maison. une maison أو la maison. إذا هو اسم مؤنث. وبالنسبة لسي تستعمل في حالات المذكر المسبوق بفويل. نقول سي توم. إذا أم مسبوق بأش صامتة. أقول لكم دائما عندما يكون اسم مسبوق بأش صامتة أو فويل فإننا نستعمل l'adjectif démonstratif أي صفة الإشارة. صفة الإشارة c'est avec un seul T. أو cet article article. إذا article مسبوق بA مسبوق بفويل. لذلك استعملنا c'est. ولا يمكن أن نقول cet arbre وهذا خطأ. هناك من يكتب cet arbre ولكن cet arbre تكتب بدو TE لأن arbre مؤنث. قلت لكم وأعيد. إذا نقول مثلا cet arbre est sans feuille. بدون أوراق. هذه الشجرة بدون أوراق. إذا رغم أنها مسبوقة بفويل فنحن استعملنا سي. arbre c'est un nom masculin. لذلك قلنا c'est arbre. cet arbre est sans feuille. استعملنا سي. إذا نقول set رغم أن أني مسبوق بأ لأن أني c'est un nom féminin. arbre c'est un nom masculin. article c'est un nom masculin. homme c'est un nom masculin. ولكن أني c'est un nom féminin. لذلك نقول cette année. إذا cette année. إذا كان c'est أعيد c'est تستعمل مع le masculin. تعوض ce ولا تعوض set. إذا تعوض c'est تعوض دائما لكي لا تقعوا في الخطأ. لأنني أجد في التعليقات أخطاء كثيرة أو أشخاص كثير يستعملون سي مكان set. يستعملونها مع النون فيمينا مع اسم مؤنث. إذا سي تعوض
وتستعمل مع لي فويل و اش صامتة. إذا تعلمنا كيف نأمر لامبيراتيف، نستعمل لامبيراتيف يعني نستعمل الأفعال ك donner, prendre, ouvrir, lire, regarder. وأيضا تعلمنا كيف نستعمل صفات الإشارة les adjectifs démonstratifs. إذا أتمنى أن لا تستعملوا سي مع المؤنث، سي مع المؤنث فهي تستعمل مع المذكر مثلها مثل سو، فقط سي تستعمل مع الأسماء المسبوقة بفويل أو أش صامتة. وشكرا لكم مشاهدينا الكرام، وقريبا سنمر إلى دروس المستوى المحترف. أنا أعد الدروس وأحاول أن أعد دروس ذات قيمة أو ذات أهمية، وإن شاء الله عما قريب سنمر إلى مستوى المحترف. إذن حاولوا أن تشاهدوا الفيديوهات السابقة لكي تستفيدوا أكثر. من أراد مشاهدة دروس تعلم اللغة الفرنسية من الصفر فليضغط على لا لونغ فرونسيز وهي أسفل الفيديو، واضغط على بلاي ليست وستجد برنامج تعلم اللغة الفرنسية من الصفر للمبتدئين، وأيضا برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، وبرنامج تعلم اللغة الفرنسية للأطفال. من أراد مشاهدة دروس تعلم اللغة الفرنسية من الصفر فليضغط على لا لونغ فرونسيز وهي أسفل الفيديو، واضغط على بلاي ليست وستجد برنامج تعلم اللغة الفرنسية من الصفر للمبتدئين، وأيضا برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، وبرنامج تعلم اللغة الفرنسية للأطفال.